كم شروع كاين غلون كوشنا كاس سميتو الانا كاس بچا جڑا ہونا بڑا خوش نصیب ہونا جس نے متھا مان ہونی جی اے بچی جی جس نے متھا مان ہونی سی میں دا لوڑی جا اس نے متھا مان ہو میں نہیں لوڑی تا اج دوستو سین دسنا کہ اج میں کار بیٹھا سا تا کہ آواز آئی ٹولا نہیں تے اج سن ویور دسنا ٹولا نے کیا پروسیس ہے نے کہ متھا مان ہونی بچا نہیں تے اج جو اچھا سا نال چلو تے دسنا اے اساں جائی رہے ہیں جی اے کم شروع تے انہاں کولوں پوچھنا کیا سسٹم ہے ٹولا نے اے اپو چیرے اے تما شے کھلتے وے جلے ہاں کٹھے کس شوا جی اس کی دسو کس شوا مالک سر سنبھالی سی تے کرنے مطلب ہے اس طرح کیا پروسیس ہونا متھا مننا بچے نا کیسے چمنا بچہ جڑا ہونا وہ بڑا خوش نصیب ہونا جس نے متھا من ہونی اس نے واسطہ بڑا کچھ ہونا کہ وہ اپنے جس کاری چنا اس کاری انشاءاللہ کوئی تنگی تکلیف جی نہ گاؤ تو پھر وہ بچہ اڑی کرنا ٹہنا رہنا پھر اس بچے نے اڑی مننی پینی اس واسطہ وہ بچہ جڑا خطرے چنا کیونکہ اس نے اڑی نہ پائے دسیا نا کہ متھا من جی دوستو اے بچی سی جس میں متھا من ہونی سی میں تو لوڑی رہا اس متھا من میں نہیں لوڑی تو تسا کمیٹی دسو اس نے متھا من کیا چیز ہونی تو اس نے پروسیس آسان تک دسی ہوا تو ویڈیو اچھی لگی لائک شیئر فالو ضرور کریں.